تک‌نوازان، برنامهٔ شمارهٔ 708. در این برنامه فضل‌الله توکل، محمد موسوی و جهانگیر ملک قطعاتی را در مایهٔ مخالف سه‌گاه می‌نوازند. پایان برنامهٔ شمارهٔ 708 تک‌نوازان.